بابا هي کڻ موٽر صحيح آ. ها با. وڃي ڪري وڪڻي ڪري اوڏي گهر ٻارن ڏي سڄن کي ڪپڙا وٺي ڏي صحيح آ. صحيح صحيح آ با. آيو معشوق ۽ سس منهنجي اچي يا ڏٺئي نه پوء هتي ائين سمجهجانء ته پوء وري انهن کي روڪيندو ڪير. هي کڻ ته اچي نه وڃن جيئن ڪوئي ڪونهي وا کڻو. پٽ سمجهين ٿي ٻه ٽي هزار ٿي ويندا ني. ها ها معشوق صبح جو وٺي آيو آ 12 هزار جو کڻ. پٽ ڏس پيء جو خيال رکين ٿي شابس ٿي ابا. ها ابا کڻ وارو. پاسو ڏي ته مان هٿ وجهان. ها کڻ. ابا ڪاڏي وا ڪاڏي چچا. او نو. هي ڪاڏي هي موٽر ڪاڏي ته. هي جيڪو صبح جو هلايان پئي نه هي تاران جيڪو ته مان کون الائي ڪيئن هو گڏجي ويون ته دونهون ڪڍي پيو پوء بابا کي چيم ته ٺهوائي ڏي سڀاڻي اهو ڪپڙا ڌوئڻا آهن ان جي ڪري ائين نه بابا. ها ها بلڪل ائين ئي. ٺهرائڻ لاء ڏينس پيو يا کپائڻ لاء ڏينس پيو. ٺهرائڻ لاء ڏنومانس پيو هي ڏس هي هي تاران ڏسين پيو نه هي جيڪو آهي ته اهو اي ملي ويس غلطي سان ملي ويون. اڙي ته هن جي وارنٽي ڪارڊ پيل توکي ضرورت ڪهڙو آ جو ٺهرائڻ لاء تون معنيٰ ٻيڙي ٻوڙڻ ٿو چاهين ائين ته هر شيون جيڪي به شيون ڪا شيء ٿئي پئي ٿو نئين شيء جيڪا به وٺي ٿو اچان تنهنجا مالڪ اچي گهر ۾ پهچي ٿا وڃن. هاڻي مانکي ڪهڙي خبر هن جي ڪارڊ جي مان چيو بس سڙي ويو ته ٺهرايون نه. هي تارا مليون پيون نه ڏس اهي پاڻ ۾ تارا ته صحيح لڳل اٿس ڇا مليون پيون اٿس اهو ئي آ نه ڏس ريڊ ريڊ ۾ بليڪ بليڪ ۾ تار تار ته صحيح اٿس ڇا ته سڙي ويو آ. هي صبح جو هلايم ته دونهون نڪتو نه مان چيو ٺهوايان نه. ڏس خدا کي ڀڄ شازيا ڪا چڱي شيء منهنجي گهر ۾ ڇڏ جيڪا به شيء وٺي ٿو اچان تون مالڪن کي گهرائي چوري ٿي ڪرائين کڻائي ٿي ڇڏين کڻي وڃو پنهنجي گهر پر مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي مان محنت ڪري مشڪلن سان ڪا شيء گهر ۾ کڻي ٿو اچان. توکي منهنجو بابا چور ٿو لڳي ها چوري ڪرڻ آيو آهي تنهنجي گهر. نه نه هي ڊي سي ٿو لڳي. ها ها هي ڪمشنر آ هي ڪمشنر. سهرو آ تو جو سهرو آ صحيح طريقي فضيلت سان ڳالهاء سهري سان ڪيئن ڳالهائبو آ چوري جو الزام ٿو ڏين شرم نٿي اچئي. اي خدا جي ڪا مار پئي اهڙن سهرن کي ڪا به گهر نياڻي جي گهر ۾ ڪا شيء ڇڏن ته سهي جيڪو به وٺي ٿو اچان هڻ چوري ڪري سڌو پنهنجي گهر ۾ پوئين دفعي به جيڪو ڏٺو اها مزدوري لاء ٽرالي ويٺي آهي ته ٽرالي به ڏٺم ته هنن جي گهر ۾ نڪتو آهي. ها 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 ۽ چوري ڪرڻ ٿا نه. ڳالهائين ڪيئن ٿو مان توکي چور ٿو نظران رهين ڇپري جي گهر ۾ سامان اٿي ڇا گهر ۾ جو مان تنهنجي چوري ڪندم اچي. اهي ڇپري وارا گهر به ته ڪونه ٿا ڇڏيو نه انهن گهرن ۾ به ته چوريون پئي ٿا ڪيو خدا جي ڪا مار پيو. کڻي ڇا آيو تنهنجي گهر مان مرين ٿو ايڏو ڪڪڙو ڪوڙيو اٿئي کڻي ڇا آيو تنهنجي گهر ۾ ڪهڙو ايڏي اندر پيا آهن تنهنجا سون ٺهرائي رکيا آهي کڻي ويو آهي منهنجو بابا. الزام نه ڏي منهنجي پيء تي. هي تنهنجي ابي جي به ڇا ميت پئي هئي ڇا جيڪو کڻي پيو ڏيس ابا تون پاڻ کي وڃي پاڻ پور. ته ٺهرائڻ ويم نه. مستري ڏي کڻي وڃان پيو ني. اڙي هي نئين آ نئون موٽر آ ڪيئن ٺهرائڻ پيو ڏيس وارنٽي ڪارڊ اٿس ڇهن مهينن جو ماري هر ڀرون. مون کي ٻڌايو هي ڇا ڇهن مهينن جو وارنٽي ڪارڊ آ مون کي ڪهڙي خبر مون کي ته خبر ناهي نه. توکي ٻڌايان ها ته تنهنجي چوري ڪيئن پڪڙجي پئي ها، تون پنهنجي پڻهين کي ڪيئن ان جي ڀڀ ڀري ٿو منهنجي گهر ڏسين ٿو نه بابا، ائين منهنجو ڏينهن رات هنن جيئڻ حرام ڪري ڇڏيو آ. ڪا به ڳالهه ٿي ٿئي هاڻي ڇڙو ٺهرائڻ کان ڏيائين پئي ته ڪيڏو ڪاڪڙو کوليو اٿس، ائين مڙس هوندا آهن، هي منهنجو مڙس نه اٿئي. پٽ مان کي ڪهڙي خبر ڪي هي جن آهن صفا جن، انهن سان ڪيئن گذارين ٿي تون؟ بس تون هل ڪيائين گهر نه، مان سان بس. پرڻائي ڏنائين، مون کي مٽي ڪري ڏنائين، مان ڇا ڪيان هن کي؟ تون به ٿورو ٻڏي نه ٿو مرين ها. اڙي سورهيه سان ڳالهائين ڪيئن ٿو؟ تاڳاري منهن ها ڌيء جي گهران ڌيء کي چوري ڪرائڻ ڪير ٿو سيکاري جو تون ٿو سيکاريس. چوري ڪئي ڇا جي ها؟ ثبوت ڇا اٿئي؟ ڏٺو ڇا اٿئي؟ پيو تنهنجي گهران چوري چوري ائين ٽر ٽر ٿو ڪرين منهنجي تنهنجي بابا گهر سان مان ٿو اسان ڳالهائين. ڪئي ڇا آهي چوري جو تون چور چئين ٿو؟ اي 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 ڇو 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 ڪيو پيو ائين؟ اي مستري کي وڃان پيو مستري کي ڏيکارڻ ويو پئي نه. تنهنجو ڪڏهن کان وٺي منهنجو ها منهنجي لاء ها ڦاٽو آ منهنجي گهر جا سامان کڻي وڃي تون ٿو ٺهرائين. مان چيومانس ني هلو مان چيومانس ني هي ٿوڏا پٽ ٿو ڳالهائي مان چيومانس ني هين چمپو هڻي نه يقين ڪرين منهن پيرائي ڇڏيان گهر ۾ چوريون پئي ٿي ڪرائين. مان بيٺو آهيان تون منهنجي منهن تي منهنجي ڌيء کي چنبو ٿو لارين. آهي آيان مان هل. پٽ هل هنن سان توکي ناهي رهڻو گهر ۾. رهندم ئي ڪونهي هن نه جيئڻ حرام ڪري ڇڏيو هي ماء ڪونهي اڃا ماء هجي ها نه اهو وري هن کان وڌيڪ تماشو ڪري ها هل بابا اسان نه رهنداسين ويٺي رهو نه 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 مان چور آهيان مان چور منهنجا بابا چور توهان ته منهنجو هتي جيئڻ حرام ڪيو مان نه رهندم بس ڳالهه ختم کڻ سامان سنڀال. موٽر رياض ٿو نه. هي جنڙو آ جي هن جي ماء آئي ته اها ڇا هوندي. چاچا تون موٽر کڻي هلي ٻيو چلي آ پٽ هلي آ. تون موٽر کڻي هلي چاچا. اسان توکي چور ٿا نظرون. نه ئي مان چور آهيان تون موٽر کڻي هلي. چڱائي جو وقت ئي ناهي وڃون پيا ٺهرائڻ چيو ته هاڻي ڇا توکي تڪليف ڏيون ته تون اسان کي چور هو پيو منهنجي ڏنو ڌيء جو احساس ڪرائي مون کي چئي بات ڪيئن ڪپڙا ڌوئيندي آهيان نلڪي تي موٽر توکي ٺهرائي نه ڏيان موٽر ٺهرائڻ ته وڃي ته هاڻي چور ٿي وياسين اسين رک پنهنجو موٽر مان وڃان ٿي بابا رني ڪونه ٿي رهان ٺيڪ چڱائي آهي جو پاڻ دور رهو آ. وڃ هل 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 بابا هل ٻيهر وٺڻ ڪونه ايندس آء. نه ايندين مان به تنگ آهيان تنهنجي گهر مان مان ڪونه ايندم. مون کي وٺڻ نه اينجان نه منهنجي گهر اينجان بابا وارن ڏي ٺيڪ آ هاڻي تنهنجو منهنجو فيصلو ڪورٽ ۾ ٿيندو هاڻي وٺنديمانء طلاق هاڻي نه رهندم توسان مان. اڙي هن نڀاڳي پيء جي چوڻ تي رتي اهو گهر ڦٽائيندئي. ها ها چوري جا الزام ڏي سڀ چوري جا ڏي مون ڏي نه اينجان ڪورٽ ۾ ملداسين هاڻي. مان ڪونه ايندس سچ ۾ ڪونه ايندس روئيندي منهنجي لاء ميسيجون ڪندي رات جو راتيون ميسيجون ڪندي ته اچي مونکي واپس وٺي وڃ هن پيء ڌپري مان مان بيمار ٿي پئي آ مان توکي جيتريون خوشيون ڏنم نه وڃ صلاح کي وري موٽي آ او ڏي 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 موٽر به کڻي وڃو پر زال منهنجي موٽي ڏئي وڃو ڪرا او چاچا ڏايو او سورا او ڏائڻ او ترنتا گهر پٽائي ٿو وڃي ڙي هل ويڙا چوري جو سامان بچايو ته زال وئي هلي.